اي بعدين اي اي باي انت اسمعوا ناكل. اي بعدين اي اي باي انت اسمعوا ناكل. مشاهدين برنامج الجيش الشعبي لتحرير السودان، رفقائي وزملائي في الكفاح وفي النضال، أنا أحييكم. الجنرال بول مالونغ وانا ناي رئيس هيئة أركان الجيش الشعبي لتحرير السودان. انتوا سميتوا البيان الثاني، وبكده تكون انتوا سميتوا اثنين البيانين الصحفيين القيادة العامة اصدرهم.